السلام البنات، اش اخباركم؟ لاباس عليكم؟ صحيحتكم لاباس؟ عذرا على التاخير الغير المباشر او الغير المقصود. كانت عندي هناك التزامات الغير المقصوده. المهم ان شاء الله، بسم الله ان شاء الله نبداو اول فيديو ديالي سور ما شين يوتيوب. غنبداو ان ديليس او نوازيت معاه اون غاناش كراميل. غادي تسمحوا لي لانني غنتكلم باللغه العربيه والفرنساويه، لاني عندي بزاف ديال الصديقات ما كيفهموش اللغه العربيه. دونك غادي نقول لي روسيت بجوج اللغات. اللي كيفهم العربيه غادي يقيد بالعربيه، واللي ما كيفهمش العربيه غيقيد بلغته. Donc, bonjour les amis. Comme promis, je débute ma première vidéo avec un petit four délices aux noisettes. Ce petit four se compose de deux étapes. Un ganache, disons une ganache caramel et un moelleux délices aux noisettes. Donc, les ingrédients pour le moelleux. J'ai 60 g de beurre noisette. J'ai 30 g de noisettes torréfiées et moulues. J'ai 62 g de sucre semoule. 31 g de farine. 8 g de miel. 60 g de blanc d'œuf. Un sachet de vanille et une pincée de sel. Et de préférence le miel de sarrasin si vous n'en avez pas, n'importe quel miel. المقادير ديال المويل البنات فيه 60 غرام ديال الزبده نوازيت، فيه 30 غرام ديال نوازيت محمر في الفران ومحيد له القشره ومطحون، فيه 31 غرام ديال الفرص، فيه 62 غرام ديال سنيده، فيه 8 غرام ديال العسل و64 غرام ديال ابيض البيض. انا عندي هاد حيت لا غوسيت اللي منين خديت لا غوسيت لقيت فيها لو ميل دو سارازان، يعني فيه واحد اللذه واحد المذاق. اللي ما عندوش لو ميل دو سارازان يدير نابورت كال ميل ماشي مشكل. نبداو على بركه الله بالتحضير ديال لو مويلو. غادي ناخذ هنا ابيض البيض ديالي. Je vais blanchir mon blanc d'œuf. غادي نزيدو عليه سنيده. J'ai rajouté le sucre semoule. La vanille et le miel. زدنا لا فاني والعسل. غادي نزيد لي نوازيت، طحين، ou la poudre de cacao. غنضيف قريصه د الملحه، une pincée de sel. نخلط et après je rajoute le beurre noisette وفي الاخير كنضيف الزبده نوازيت.
Et de préférence, vous laissez reposer votre moelleux au réfrigérateur une demi-heure ou un quart d'heure. Après avoir laissé reposer ma masse du moelleux au réfrigérateur, j'ai rempli mes empreintes. La masse que je viens de préparer m'a donné 12 empreintes. Et ce silicone est une référence de SF027 de Silicomart. من بعد البنات ما خليت لا ماس ديالي اللي وجدت معكم ديال الموالو روبوزات في الثلاجه، عمرت لي زومبرانت ديالي وكلكم كتعرفوا هاد لومبرانت. لا ماس اللي وجدت عطاتني 12 امبرانت ديال هاد السيليكون SF027 ديال سيليكومارت. غنديروا الموالو ديالنا ان شاء الله يطيب، ومن بعد ندوزو للموالو بلوتو لا غاناش كراميل. Alors, pour les ingrédients ou la recette de ma ganache caramel, j'aurai besoin d'une casserole, là où j'ai mis 60 g de sucre semoule, 12 g d'eau et 12 g de glucose, ce qui est sur la casserole. J'aurai besoin de 50 g de crème fraîche, 50 g de beurre, 100 g de chocolat noir et un peu de sel. J'aurai besoin aussi d'un silicone de référence SF006, la marque Silicomart. J'aurai besoin aussi d'une poche à douille pour pocher mon caramel. Et maintenant, je vais lancer ma recette. البنات على بركة الله غادي نبدا لكم لا روسيت ديال لا غاناش كراميل. عندي في هاد الكاسرونه درت فيها 60 غرام ديال سنيده، زدت معاها 12 غرام ديال الماء و 12 غرام ديال الجلوكوز. عندي هنايا لا كريم فريش 50 غرام د لا كريم فريش، عندي 50 غرام ديال الزبده، عندي 100 غرام ديال الشوكولا نوار اللي بغات الشوكولا اولي ديرو ماشي مشكل، وعندي قبيصه الملحه. على بركه الله ان شاء الله نبداو لا غوستيت ديال لا غاناش. قبل ما نبداو لا غاناش ان شاء الله نكونوا مسخنين لا كريم فريش. اون ديمار بشويه بشويه. غادي نعسل السكر ديالي مع الجلوكوز حتى يولي عندي ان كراميل. Je vais caraméliser mon glucose, l'eau et le sucre semoule jusqu'à l'obtention d'un caramel. سلام الحار الصديقة ديالي رشيدة ديال طنطا، الصديقة الحميمة. ان شاء الله في لي كور هادو ديال اليوتيوب ان شاء الله غندير بحال لي كور اللي كنتو كديروا معايا في الدار، حتى حاجه ما كتكون واجده. اون بريبار ان شاء الله نوجدوا كلشي مجموعين. حاولوا ما نحركوش الكراميل بزاف باش ما يلصقش لنا في الجوانب. في هاد اللحظه نزيدوا لا كريم شويه بشويه. اون راجوت لا كريم فريش que j'ai chauffé au micro-ondes. Je rajoute mon beurre. Et une pincée de sel.
زدت الزبده وزدت شويه قبيصه د الملحه باش يخرج ليا الطعم ديال الكراميل ديالي. ولكن الشوكولا ما غنلوحوش دابا حتى نحس بشويه لا غاناش، نبردها شويه عاد نلوح الشوكولا. J'attends que mon caramel tiédit et après je rajoute le chocolat petit à petit. Je rajoute le chocolat كنضيف الشكلاط. Je prends et je vais remplir mes empreintes. Je tapote un petit peu et je vais congeler ma ganache au congélateur jusqu'à ce qu'elle durcit. غادي نخشي لا غاناش ديالي في الكونجيلاتور حتى تقصح شويه وعاد ان شاء الله نديرو لو مونتاج. ان شاء الله غادي نبداو بلو مونتاج ديال هاد المويلو ان شاء الله. هنا خديت الباتا غلاسي من النوع الجيد. سينو تاخدو لو شوكولا وطابليوه. on n'a pas le temps ديال لو طابلاج، ان شاء الله نشوفوه في حصه جايه. المهم غناخدو لا باتا غلاسي باش نديرو لو مونتاج ديال هذا ديال لو بتي فور. On va passer à la finition de notre petit four. J'ai pris une casserole où j'ai mis un bain-marie. Là, j'ai la quantité que je veux de la pâte à glacer ivoire. Sinon, du chocolat au lait ou noir. Vous voyez qu'elle est facile à fondre. Ma ganache au chocolat, ma ganache caramel a durci. Je vais démouler et les poser sur le moule. Aplatir un peu. Ici, j'ai pris papier sulfurisé, une poche. غادي نلبسو المويلو
un vrai délice. Dans le montage, il faut que votre silicone soit propre. On va laisser un tout petit peu sécher. Faire petit zigzag. Et voilà. Je vais la mettre 5 minutes dans le réfrigérateur. Pour la finition du moelleux, j'ai pris des caissettes qui ont la même forme. Pour avoir des caissettes la même forme que notre moelleux, il faut prendre 10 caissettes, écraser les bords, bien écraser les bords pour former un fond. Nos moelleux bien finis. Alors pour finir, j'ai pris des caissettes où j'ai mis mon petit four. Pour la déco, j'ai pris une assiette, une petite coupe. Vous décorez selon votre goût. هنا البنات شفتوني كيفاش زوقت يعني avec des bonbons chocolat. كيف ما عودتكم دائما، العين تأكل قبل الفم أحيانا. خليو الوريضة تبان. الحليوه ديالنا ها هي كملات وجدات. كنتمنى تروقكم. هذه ما هي الا بدايه. كنشكركم بزاف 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 على الدعم ديالكم، وان شاء الله على بروشين فيديو بحول الله تعالى.